اینا 12 عملی نادرست که اگر شما آن را ادامه دهید می توانید با تلفن خود خیر خوش کنید، یعنی با اسمارت فون خود خیر خوش کنید. اینک رفتیم. اولین عملی نادرست این نصب یا فعال نمودن ضمیمه هایی که از پلی مارکت یا اپ استور که به اقتدار اسمارت فون شما زیان میرسانند. این ضمیمه ها به مانند هر گونه تازه کننده، اپتیمیزاتور، گویم آنتی ویروس، ویدجت و لانچر هایی که به شما لازم نیستند. یعنی شما البته میتونید از اونها استفاده برید، فقط از آنهایی که به شما تست ضرور میشوند و در اصل فایده دارند. دوم عمل نادرست این هنگامی گشت و گذار یا سیر و گشت به اکران اسمارت فون نگریستن. نگریستن چی معنی دارد؟ یعنی شما سیر و گشت نکنید و نظر خود را از اسمارت فون نمیکنید. در بعضی از شهرهای امریکا حتی این چیز رو قانونی گرداندن که وقتی گشت و گذار شما نباید از اسمارت فون استفاده برید، یعنی گوش خود را با اسمارت فون بند کنید. شما باید مسئولیت شناس باشید و حیات خود و دیگران را به خطر نگذارید. سوم هنگامی واخوری اسمارت فون را در روی میز گذاشتن. این معنی آن را دارد که برای مثال شما به واخوری کاری آمدید و هنگامی معاشرت شما اسمارت فون خود را در روی میز میگذارید و هر زمان و شما پیامک ها آمدنش ممکن، زنگ شدنش ممکن که به صحبت شما خلل میرساند و تا حد امکان البته خوب میشود اگر شما اسمارت فون را خاموش کرده در کیسه خود نگاه دارید. چهارم باتری اسمارت فون را تا 0 یعنی 0 تمام کردن، تا آخر تمام کردن. یعنی قبلا بعضی حتی مصلحت میدادند که برای آن که باتری عمری دراز بیند آن را باید تا 0 خاموش کنیم، لیکن گوییم این چیز محبوبیت پیدا نکرد و عین زمان از باتری ها که هستند آنها قادرند که بسیار ضرر گیرند و ضرری خود را با احتیاط استفاده برند و برای گوییم پروفیلاکتیک تا حد امکان میتوانید ضرری آن را از 20% کم نکنید. پنجم اسمارت فون نم یا تر شده را به گرونج گذاشتن. تخمین سالهای 2007-8 گویم قصه بود که گویا وقتی که اسمارت فون شما به آب غلطید آن را تیز میگیرید و به گرونج میمانید و گرونج لینگه گرونج شاید خب قبچه گرونج نمی آن را کشیده میگیرد. البته این نیز گویم اصل ندارد، چون از گرونج به تلفن شما میتوانند گویم کمبودی ها به اسمارت فون شما میتوانند، یعنی قسم های خورده هستند که به اسمارت فون شما در آمده میتوانند اسمارت فون را کار ناشایان کنند و این را یعنی راه خلاص در آن است که اسمارت فونتان تر شد در حال او را خاموش کنید و راست میرویم به نزد استاد. ششم تازه کردن شیشه اسمارت فون با محلول های ناقابل. یعنی وقتی که ما میخواهیم شیشه اسمارت فون را تازه کنیم بعضا استفاده میبریم از تازه کننده آینه، شیشه، هر گونه گویم اسپیرت، اکسوس، صابون و دیگر از چیزهایی که به اسمارت فون البته به شیشه اسمارت فون میتواند زیان رساند و برای اون که اگر شما خواهید که اسمارت فون شما دائما تازه باشد بس است تا شما خوردکک متای خود ریمولچه را از میکروفیبر گیرید و اندک آبی تازه کرده شده تنها برای نم کردن آن و از آن استفاده برید. برای مثال چنین میکروفیبر یا گویم خود ریمولچه در بازار تخمین 10 سومون نیست، امروز 5-10 سومون نیست، یعنی او گران نیست. هفتم گذاشتن اسمارت فون در دیوان یا دیگر جای نشست. برای مثال
шумо аз смартфон истифода бурда истодаед ва наздатон касе омад ва шумо барои даркушоӣ ё худ муошират аз ҷой хестед ва баъд ҷои худ смартфонро гузошта рафтед. ҳангоми баргаштан смартфонро набинед ва ба болои он нишинед, хоб равед, чун бо ин роҳ метавонед смартфони худро шикаста бошед. Инчунин аз ғурондан ё ҳаво додани смартфон ба диван ва ҳатто кӯрпача худдорӣ намоед. смартфони худро ба рӯй ва лабатон начаспонед. смартфонҳои мо на он қадар тоза мебошанд, яъне тахмин дар як дюйми квадратии он 25000 гуна бактерияҳо ҷойгир шудаанд, ки онро ба шумо он чизҳо метавонанд тариқи рӯятон ва лабатон ба шумо гузорад. чун баҳор омад, ҳама меравем ба лолачинӣ, ба кӯҳу саҳрову дайро ва то ҳадди имкон мо набояд смартфони худро дар офтоби кушода, қум болои санг ё байни алафҳо гузорем, чун ҳам гармии офтоб ё намии баланд гӯем зарбаи сахт метавонад смартфони моро корношоям гардонад. бурдани смартфон бо худ ба ҳоҷатхона. бисёриҳо дар ҳоҷатхона ё гӯем чунин ҷойҳо аз смартфон истифода мебаранд. касе мехоҳанд, касе чиро тамошо мекунад, лекин мо фикр намекунем ки он дам шумо метавонед телефони худро бо он сурохи ғалдонида бошед. хуб, ва агар шумо бо смартфон бисёр шинед, вақти бисёри нишастан гӯем бо дар ҳоле ки шумо дар ҳоҷатхона мешинед, метавонад шуморо ба баъзе аз бемориҳо ба мисоли геморрой расонад. гузоштани смартфон ба яхдон. смартфонро ба яхдон нагузоред, ҳарчанд баъзеҳо мегӯянд ки гӯё ки гузоштани смартфон ба яхдон батареяи онро умрашро дароз мекунад. бояд донем ки смартфонҳо ва батареяи онҳо барои кор дар ҳарорати мӯътадил пешбинӣ шудаанд ва ҳарорати сахт хунук метавонад онро аз кор барорад. 12 ва асосӣ селфи кардан дар ҷойҳои номумкин. аз маҳзанҳо маълумот гирифтан мумкин ки аз соли 2011 то 2017 зиёда аз 259 одам селфии бедиққат 259 ҷонро бо худ бурд. аз ҳама бисёр чунин нохушӣ рӯй додааст дар Ҳиндустон, баъдан Россия, Амрико ва Покистон. асосан ҳангоми гаштугузор чунин селфи мекунанд, ба роҳи мошин мебаранд, ба кӯҳ ё ҷойҳои номумкин, ҳангоми раъду барқ дар сари чамбареки мошин ва ҳангоми селфи мо бояд ҳатман ба ин чизҳо аҳамият дода бори дигар ҳаёти худ ва дигаронро ба хатар нагузорем. доимо саломат ва бо мо бошед дӯстон. барори кор.